السلام علیکم، انشالله که تمام شما خوب باشین، جور باشین، سلامت باشین. امروز مو آمده ده یک دن رخصتی از رفیقای خو، خیلی دیرم شده. مو میگم دوستای عزیز که داماد حال تشریف میره باز. بسیار احمق دیر میره. تشکر بسیار. السلام علیکم. به افتخار کلوش داماد. رکه بدین، رکه. ورور جان ژوندی اوسې. مستر جمعه خان، برین بخیر دیگه. خب برادرا، ولاگ ره همینج خلاص نی. بیری را اوردی د خانه تا آمد، خیلی رقص کدی، خیلی بازی کدی، تمام شوش کدین دیگه. انشالله ولاگ خوش شما آمده شه. آردیم که شما همینج دم خانه داماد استاد دیگه، ولاگ خلاص میشه. شاو ره کوشش نی بخشش شم ولاگ کنی، اگه از رقص شادی اگه مو فرصت پیدا کدی حتما بخشش شم ولاگ برتون دیگه. تا دیگه ولاگ را، خدا یار و نگهدار شما.